بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ میں وی ہک شارٹ جیہاں ہک افسوسناک اطلاع ہی تہاݙے نال شیئر کرݨ واسطے ویڈیو بݨیندا پیاں۔ ساݙے علاقے چوٹی زیریں دے ہک تمن لغاری خاندان دے بزرگ ترین سیاستدان سردار محمد جعفر خان لغاری صاحب کجھ عرصہ علیل رہݨ دے بعد 80 سال دی عمر دے وچ اڄ وفات پا ڳئن۔ اللہ انہاں کوں جنت تے جاہ ݙیوے۔ میں ایں موقع تے خاص طور تے انہاں دی بیگم محترمہ ڈاکٹر مینا جعفر لغاری صاحبہ اور انہاں دی بیٹی گل فاطمہ، تمام لغاری خاندان اور لغاری گروپ نال وابستہ سارے لوگوں کوں تعزیت دا اظہار کرنا۔ سردار محمد جعفر خان لغاری دی لغاری ٹرائب دے وچ خاصی عزت و احترام ہا، کیونکہ او ہک حلیم، بردبار انسان ہن۔ سیاستدانیں دے اتے مختلف طرح دیاں ڳالھیں لوگ کریندے رہ ویندن، تے جعفر خان لغاری خاص طور دے اتے ایں چیز دا بڑا شکار ہن۔ لیکن کوئی ایسا واقعہ نظر نہیں آندا انہاں دی پوری لائف they وچ کہ انہیں برا منا کراہیں کݙاہیں کہیں کنے کوئی انتقام گھدا ہووے۔ بیشتر مطلب سوشل میڈیا دے اتے صحافی حضرات انہاں دے بارے ٻہوں کجھ آہدے ہن، الیندے ہن، لیکن او ری ایکٹ نہ کریندے ہن۔ سردار فاروق احمد خان لغاری سابق صدر پاکستان دے کزن ہن اور سردار عطا محمد خان دے گھر 1942 وچ پیدا تھیوݨ والے سردار محمد جعفر خان سردار عطا محمد خان دے چارے بیٹیاں دے وچوں وݙے وݙے بیٹے ہن۔ سردار طارق خان لغاری صاحب، سردار جمیل خان لغاری صاحب، سردار عمر خان لغاری صاحب آلریڈی وفات پا ڳئے ہن۔ انہیں کوں چند ݙیہاڑے پہلے، انہیں کوں چند مہینے پہلے موذی مرض کینسر دی تشخیص تھئی ہئی۔ میں پچھلی ہک ویڈیو دے وچ تساں ساریاں کوں ریکویسٹ کیتی ہے کہ انہیں واسطے دعا کرو۔ بہرحال، موت آوݨی ہے، جیڑھا آدمی دنیا دے اتے آئے، اوں ونڄݨے والا۔ اللہ تبارک و تعالیٰ تمام لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ سردار محمد جعفر خان لغاری دا 90 دی دہائی کنوں سیاسی سفر دا آغاز ہے اور او سن 2008 کنوں ہی وقت تک ایم این اے رہ ڳئے ہن۔ پچھلی ٹرم دے وچ عمران خان دی تحریک انصاف دے ایم این اے ہن او۔ اور سردار محمد جعفر خان لغاری اپݨے خاندانی ہی دے تحت یا اپݨے ہک سیاسی قد کاٹھ دے باوجود کݙاہیں کوئی وزارت نہیں گھدی، کݙاہیں کوئی پورٹ فولیو نہیں گھدا، صرف ایم این اے رہ ڳئن۔ جیڑھے فنڈز ملدے ہن اوندے علاقے ترقیاتی کم کرویندے ہن۔ او ساݙے علاقے دے ایم این اے ہن۔ اور لغاری گروپ دی جیڑھی پہچان ہے، او ہے شرافت دی سیاست، اور الحمدللہ سردار محمد جعفر خان لغاری صاحب انہاں تے پورے اتردے ہن۔ میں ایں موقع دے اتے تمام اپݨے علاقے دے لوگیں کوں ریکویسٹ کریساں کہ تہاکوں کوئی مسئلہ ہا سردار محمد جعفر خان لغاری صاحب نال، کوئی ایشو ہا، ہوندن پئے، جیندے انسان دے سئے سئے رولے ہوندن۔ میں ریکویسٹ کریساں کہ جھیڑے، تنازعے، ناراضگیاں جیندے بندے نال ہوندن، اڄ او دنیا فانی کوں چھوڑ ڳئن، اساݙے تہاݙے درمیان کائے نہیں۔ لہذا فی سبیل اللہ کوئی کاوڑ ہوئے، کوئی ناراضگی ہوئے، کوئی غصہ ہوئے، انہیں کوں معاف کر ݙیو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں وی معاف کریسی۔ میں ہک دفعہ ولا پورے لغاری سیاسی گروپ کوں، لغاری خاندان کوں تعزیت دا اظہار کرینداں، دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ سردار صاحب کوں جنت اچ اعلیٰ مقام ݙیوے۔